جيت وليدي باهي. اه بابا، لاباس؟ الحمد لله، عايش وليدي، ربي يخليك، ربي ça va؟ يخليك. سيخ لاباس؟ لاباس لاباس وليدي. هاي اليوم نتيجتك عاد وليدي. اه مال. هاي ياك تضحك. كالعادة نفرحك ديما راه. الحمد لله، الحمد لله يا ربي، حتى انا ندعي لك وليدي في كل ركعة. الحمد لله يا ربي. حني ها، قل لي قديش جبت؟ جبت 18. اللهم صل على النبي على وليدي، اللهم صل على النبي، عيني مبروك، ربي يخليك. عاجب بابا، كله منك، كله منك. ان شاء الله وليدي تنجح المرة الجاية ندي لك كرهبة. عايشك بابا، حتى هما صحابي الكل عندهم كراهب. كنت كان انت وراس وليدي ما نشري لك كرهبة. ان شاء الله، ان شاء الله. كمل اقرا على روحك، توعدني باللي تجيب note خير من هذه انا نشري لك كرهبة. نوعدك بابا نقرا اكثر من هكا. ان شاء الله. اه، وش عملت في ال maths؟ يجاوي بيا انا بطبيعتي في ال maths. وانت شو عملت؟ مريضة، فهمته بالكدا. اه دقديق، وينك؟ ça va؟ جوك باهي؟ صاحبي. وينك صاحبي؟ جوك باهي؟ ايش جو؟ شو عاملين في ال révision؟ والله ça va انا. طلع الصار. صار ايوه، باش ابدا كالعاده دي بص عليا من الاول. بدي اسمع، بدي بابا وعد، بدي نجيب 18 moyenne مرة أخرى ناخذ بالرسمي. يا مبروك. ايه، نولوا نخرجوا دنيا ايه. أول ما ناخذ كرهبة خرجوا الحمامين. ان شاء الله. في منهاج. حاجة كلمني. جولة بيه. جولكم فيه. ايه صاحبي، جو كيف تو ما نقعدش أنا؟ يا ماشيين بطبيعتنا يا ولد. ça va، من غير ما ترود ما كلوغاش. تعرف صاحبي. مريك مريك. هاني ça va الحمد لله، وانت شو عامل؟ يعني هكاك، اما حطها في مخي الحكاية أنا برجولية لازمني ناخذها الكرهبة. اي لازمك، لازم معناها ما عادش تخرج وشد الدار واقرا على راحتك. بديت تتحسن أوضاعنا كي ناخذ كرهبة نولو نخرج في العباد شوي على الأقل. هي ما لازمك تحط في قلبك وتقرا باش تاخذ كرهبة، مش هكاكا زاد. انت جوي بيه، انا مادام حطيتها في راسي راني باش ناخذ كرهبة. ان شاء الله، ان شاء الله. ونوعدك كونه نولو نخرج كل نهار كل تتحسن الأمور. ان شاء الله، علاش لا؟ ميمتك ماتت. الله يرحمها يا اتمنى لك بابا. النجاح يا وليدي. الله يرحمه. ربي ينجح. امين يا رب. طلبوك شو قالوا لك نجحت ولا يا وليدي؟ ولا عملوا retard يا بابا، شبيه مستوى صح. طيب، هم طلبوك. الو. يا اه محمد، شنو؟ نجحت؟ الحمد لله. اي الحمد لله يا رب. الحمد لله. يا بابا نجحت. الحمد لله يا رب. نجحت يا بابا. الحمد لله يا رب. نجحت يا بابا. فرحتني وفرحت ميمتك في كبرها يا وليدي. وعدتك بابا باش نفرحك ديما يعني. ربي يخليك. وانا وعدتك باش نشري لك كرهبة وباش نشري وشريت لك ما خير منها يا وليدي. انا شريت لك حاجه خير من الكرهبة، هذا كتاب قران ترجع به لدينك، نحي عليك من الفساد. كتاب قرآن بابا، بعد ما تعبت وقريت وعم كامل بابا، كتاب قرآن بابا، راني عام كامل راه صحابي استنوا فيا، وعدهم باش نخرج، وعد صاحبتي راني بابا. صاحبوش، وينك صاحبي؟ صاحبي. ما جو. بدي ما فميش جو. عليه؟ بديك موضوع تاع الكرهبة. شنو هي الموضوع كده؟ موضوع الكرهبة بطول. عليه؟ تعاركت مع بابا. ما فماش كرهبة. الوليد. شنو نجحنا والدنيا ما نظموش سهرية صاحبي وينك؟ شبيه هذه مقيلك ودني شبيه بابا؟ مش كرهبة صاحبي. شبيه زي ما سميه عور وشيب كالعادة. شنو هي كالعادة ما تبص علينا وكرهبة وكرهبة. سيبني شو اسمك، سيبني عايش خويا، مش نية ديرا واحد فادد وزيد انت سيبني. الو باهي مريق. هيا يوبا بحذي تسنى فيه لوتا باهي باهي. هاي انا شايين هاي هاي يا يوب تفل استنى هاي. هاي صاحبي هاي برا سيس روحك. هاي يا عمي باهي يا يوب عبيد. مالي وين؟ تجي؟ ياك بلاصة متاع العادة بدي حاجتي بيك بيت وهي بيه ما تبطاش. مالي كيف عرفتني؟ كيف تبيعها بدي؟ جاي جاي سمعت الموضوع ما موضوع شنو؟ فما حكيت الكهرباء شفما شبيها؟ بطل عليه؟ تعرف شنو بابا؟ اسكو معناها؟ ما فهمتش نعمل انا تو. هي برا زيد احكي معاه. غادي زدت خرجت من الدار يعني ما عادش نجم نرجع. هي ما فماش حل يعني. ما حتى حل صاحبي، عم كيما نقرا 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 ومن بعد معناها اللي خممنا فيه الكل شيء. شنو نعمل بالله؟ باهي نحب نقول لك حاجة بس. فاهمة زيد لاباس؟ بابا وامي معناها شلقوا بالحكاية ولازمني نكمل قرايتي وحتى الكل ما عادش نجم نخرج ونخرج برا. عليه؟ ما عادش نجم نتقابلوا معناها؟ كهو كل واحد باش يمشي على روحه. كهو حدنا هنا 5 سنين راهم يا مريم. الله غالب مش مني. ولدي الباهي، أنا تو مريض عندي مدة، أما ما حبيتش نحيرك باش ما نشغش بكش على قرايتك، وهذايا مفتاح الكرهبة كيف ما وعدتك، وهذاك كتاب القرآن باش ترجع بيه لدينك.